شرپندیں نندوکاں، ڈاکٹر اے آر داد صاحب، منی استاد و کماش گران قدریں واجہ بشیر بیدار صاحب، بانک گوار زاہدہ رئیس راجی، ایڈوکیٹ عبدالواحد صاحب، من ہما بالاد ءِ بابت ءَ کہ گپ جناں، آئی ءِ بالاد ءِ دیما ما سک باز وتا کسانیں مردمے لیکاں۔ شاعری ءِ نام و مارا پر انت، بلے کجا قاضی، عطا، بیدار، اے کوہ بالادیں مردمانی بالاد و کجا مئے چاریں دانک آہانی بالاد ءِ ساہگ ءَ رست نہ کناں۔ بلے چونکہ اے مراگش ءِ اے دیوان ءَ منا ہم گپے جنگ ءِ گوشگ بوتہ، تو من لہتے کشکاں کہ رستگ انت، آہاں گوں شما شنگ و تالان کناں۔ اے دیوان ءِ تہا مزن مزنیں سر نشتگاں، واجہ عظیم دہقان، واجہ لالا فقیر محمد و ڈاکٹر رمضان باوری صاحب و مئے چک بانکیں گوار مزنیں کساسے ءَ نشتگاں، دگہ واجہ کماش نشتگاں۔ شرپنداں، اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ مبارک قاضی اے کرن ءِ نامدار تریں شاعر انت۔ من و اے گوشاں کہ دنیا، ہاس کن زرباری ایشیا ءِ تہا، ماں لبزانک ءِ تہا، چونکہ واجہ عبدالوہاب صاحب ءَ گپ جت کہ نیلسن منڈیلا چہ پد، بلے من گوشاں کہ لٹریچر ءِ تہا، ادب ءِ تہا چوشیں درور مارا دست نہ کپی، چونکہ ما مطالعہ کتا، وانیں چاریں کہ آئی ءِ مرگ ءِ پرس ہرچ کنڈ و دمگا چو مبارک قاضی ءَ دارگ بہ بیت۔ ہر جاگہ آئی ءِ ہاترا دیوان و مراگش برجم دارگ بہ بیت۔ ستاشانی و ستک شانی کنگ بہ بیت۔ ہمک سند و عمر ءِ مردم آئی ءِ کسہاں بیاریت۔ یا ہر ہند و دمگا کہ بلوچے نشتگ، کسہ یے گوں آئی ءَ بندوک بہ بیت۔ لیاری بہ بیت، پسنی و گوادر بہ باں، کولواہ بہ بیت، پنجگور بہ بیت۔ گوستگیں روچا من چہ گوادر ءَ پیداک اتاں، یک ہوٹلے ءَ ما نشتگ اتیں، نان ورگ ءَ اتیں، انچو قاضی ءِ گپ پاد ات۔ یک کلینڈرے کہ بس ءِ کلینڈرے، ہما کلینر ءِ کرا دو سے کسہ گوں قاضی ءَ ہمگرنچی است ات کہ آئی ءَ گوں ہمسفر بوتگ ات۔ مطلب چوشیں طبقہ ءِ مردمے نیست کہ آئی ءِ کسہ ءَ گوں قاضی صاحب ءَ گوں ہمگرنچ نہ انت۔ قاضی ءَ ادب ءِ لبزانک ءِ تہا، مئے سوسائٹی ءِ تہا ہما رشتگانی، ہما سنگتی ءِ، ہما پجاروکی ءِ، ہما سیادی ءِ سجہیں سیمسر، بارڈر کسے سستگ انت۔ ہچ جاگہ ترا چوشیں بارڈرے گندگ نہ بیت کہ قاضی تو گوشے اے طبقہ ءِ مردمانی دلا بوتا، آ شاعریں مردماں زانتا، آ بیدار صاحب ءَ زانتا، آ کسے داد صاحب ءَ زانتا۔ نہ، قاضی ءَ اے سجہیں بارڈر کہ استیں کراس کتگ انت۔ بہت و قسمت ناز کنت پماہاں کہ آہاں وتی زند ءِ تہا نامداری رسیت۔ ہر کسی دل ءِ تہا پراہاں نقش و کسہ یے بہ بیت۔ بلوچی شاعری ءِ نیمگا اگاں ما نگاہے شانک بدییں تہ بلوچی شاعری ءِ ہمینچو تک و پہنات انت کہ آ چہ سربرا پہمگ و زانگ نہ بنت۔ ماں لبزانک ءِ تہا شاعری ہما تہر انت کہ گیشتر گوں نبشتہ کار ءِ گرپت ءَ اتک کت کنت۔ جتا جتائیں زانتکار، شہ پگر و کواس و زانوگراں شاعری ءِ مانا و بزانت جتا جتا رنگاں گیشینتگ انت۔ لہتے گوشیت کہ شاعری دل ءِ زبان انت۔ ورڈز ورتھ ایشی ءَ جوزگ و مارشتانی درانگاز، ایلیٹ ءِ نزا چہ جوزگاں یاگی بوگ۔ میتھیو آرنلڈ ایشی ءَ زند ءِ نگد گوشیت۔ ہمے رنگ ءَ شاعری ءِ باروا جتا جتا لیکہ است انت۔ باز وہد ءَ پیسر شیلے ءَ گوشتگ ات کہ شاعر دنیا ءِ نہ منتگیں قانون ساز انت۔ بزاں کہ ہما قانون کہ منظور شدہ نہ انت، شاعر ہما قانون ءَ کہ استیں وتی وڑا کہ استیں پاس کنت۔ مبارک قاضی ءِ وڑیں کوہ بالادیں شاعری نوکیں کرن و زمانگ ءِ چاگردی و راجمانی زند ءِ آدینک ءَ چارگ بہ بیت۔ مبارک قاضی ءِ شاعری یک انچیں توارے کہ ہر کسی دست ءِ مچ ءَ بند بوت نہ کن یا بند بوگ نہ لوٹیت۔ بزاں یک جاگہے قید و پابند بوگ نہ لوٹیت۔ یک شاعری ءِ ازم آئی ءِ ستک و ایمان انت۔ و اے ستک و ایمان مبارک ءَ تاں وتی گڈی ساہ ءَ گون ات۔ یک مزنیں شاعری وتی اندر ءَ یک مزنیں شہ پگرے بزاں فلسفی اوں بیت۔ و دراصل ءَ آ وتی ازم ءِ تہا شہ پگری و فلسفہ ءَ ہوار گیجیت۔ شاعری ءِ تہا مہر و زرشانی ءِ درانگازی ءَ قاضی وتی مٹ وت ات۔ مبارک قاضی ءِ شاعری اے کرن ءَ چہ درستاں گیش وانگ ءُ گوشدارگ بوتگ۔ چوشیں وانندگ یا ناوانندگیں بلوچے نیست کہ آئی ءَ قاضی ءِ شاعری نہ ونتگ ءُ گوش نہ داشتگ۔ قاضی ءَ چہ وتی آشوبی شاعری ءِ سوب ءَ قید ءُ زندان ءِ تہاریں کوٹی اوں دیستگ انت ءُ گوشئے ہمے قید ءُ زنداناں مبارک قاضی ءِ شاعری ءِ رنگ گیشتر درپشناک کتگ۔ 1982 ءِ زمانگ ءَ کہ آ مچ ءِ زندان ءَ بند انت، گواچن نامیں وتی یک لچہ یے کہ آئی ءَ نبشتگ انت کہ تو منارا ہزار رند ءَ پاہو بدئے، سوچ ءُ قبر ءَ بکن، من مراں ہاک باں، پاد کایاں پدا، راستے نہ گوشاں۔ تو ادا چہ قاضی صاحب ءِ کستیں آئی ءِ کمیٹڈ بوگ ءِ مارا گواہ ءُ نشان دست کپاں۔ آ لس مہلوک ءُ لبزانکی دوئیں حلقہانی تہا مزنیں نامے ءِ واہند ات۔ چوشیں گشندہ یے نیست کہ آئی ءَ قاضی نہ گوشتگ۔ قاضی ءِ شاعری ءَ عمر، ملک، دمگ، زبان، ربیدگ، درستیں سیمسر پروشتگ انت ءُ ہر کسی دل ءِ تہا جاگہ کتگ۔ گوستگیں روچاں ماں آرٹس کونسل ءَ قاضی ءِ یات ءَ برجم داشتگیں دیوان ءِ تہا گیشتر گشتانک دیوکاں قاضی ءِ شاعری گوں میر، غالب ءُ فیض ءِ ہمپلہ گوشت، بلے یک مردے ءَ غالباً مئے دوست قادر بخش کلمتی صاحب باز وشیں گپے جت کہ ما قاضی ءِ بالاد ءَ کستے کسان کنگ ءَ ایں۔ قاضی درستاں چہ مستر ایں۔ قاضی ءَ ما کستے شیکسپیئر ءِ مقابلہ بیاریں، ما کیٹس ءِ مقابلہ بیاریں، آئی ءَ نیتشے بگوشیں قاضی ءَ۔ آ یک انچیں بالادے ءِ واہند ات، آئی ءِ شاعری۔ ملا فاضل شاعری ءِ کینوس ءَ قاضی ءِ رول ماڈل ات۔ قاضی سوت ءُ غزل کہ گشندہاں گوشتگ انت، نامدار بوتگ انت، بلکیں بازیں گشندہے چہ قاضی صاحب ءِ سوت ءُ غزلانی سوب ءَ نامدار بوتگ۔ او ہستیں کرن ءِ مزن نامیں شاعرانی تہا مبارک قاضی ءِ نام نامداری ءِ اولی سرپ ءَ گندگ کئیت۔ قاضی ءِ شعری آواز ءِ تہا شایگانی است کہ تاں دور دور ءَ جکسیت۔ چہ قاضی ءِ مرگ ءَ نہ ایوکا بلوچی شاعری ءِ کلاتے پرشت، بلکیں بلوچستان چہ یک بہادریں توارے ءَ زبہر بوت۔ آئی ءَ وتی 47 سال ءِ شاعری ءِ سفر ءِ تہا ہمک وہد ءُ زمانگ ءَ بلوچ ءِ زبہری ءُ بزگی ءِ گپ جت ءُ گوں زوراک ءَ ترندیں توار ءَ مان ات۔ آئی ءَ وتی ماتیں دیار ءِ لگتمالی ءُ بزگی ءِ دیمپان کنوکانی نیمگ ءَ دائم ءَ لنکک شہار دات ءُ شعرانی اشکر پراہاں شانک دات انت۔ نندگ ءَ نیلنت جگر بریں زہیر، دوزہی بریجنت دل ءَ یاتانی تیر۔ پرشتگ انت کوٹ ءُ کلاتیں بادگیر، ہر گورا توپ ءُ تپنگانی توار، ہر گورا نازینک جنت ہونانی ہار، بلبل ءِ ہلہان کسیگی نہ انت، حرمت ءَ گریت ءُ زہیری زار جنت۔ دومی نیمگ ءَ قاضی ءِ مہرانکی شاعری ہمک دل ءِ توار انت۔ انچو قاضی ءَ مہر ءُ محبت ءِ ربیتی بنگپانی سرا شعر پر بست، ہمے رنگ ءَ آئی ءَ وتی شاعری ءِ تہا دلپروشی ءُ آزردگیانی ارواہ وتی شاعری ءِ تہا مان گیت۔ مبارک قاضی ءَ مہرانکی شاعری ءِ ساچگ ءِ ہاترا مہر ءُ محبت ءِ جوزگاناں ہیال ءُ لبز ءِ دروشم دئیگ ءِ ازم ءِ سرا مزنیں دسترسے است ات۔ قاضی ءُ آئی ءِ شاعری ءَ اے گپ زانتگ ات کہ مردمے ءِ جوزگ ءُ مارشت دومی ءِ دل ءِ تہا چون جاگہ کت کن انت۔ آئی ءَ اے ہنر زانتگ ات ءُ چون دو دلاں نزیک آورت کن انت۔ پمیشکا قاضی ءِ شاعری ہمک بلوچ ءِ دل ءَ وتی نیمگ ءَ کشیت۔ قاضی ءِ شاعری زند ءِ کلیں رنگانی درانگازی ءَ کنت۔ آئی ءِ شاعری ہمک دل ءَ جہمنند انت ءُ گوں ہمک دل ءِ درکگاں درکیت۔ قاضی ءِ شاعری مارگ ءُ مارشت ءِ جہلیں زرے، بلے قاضی ءَ وتی شاعری چہ سربری زیب ءُ سینگار ءَ پہریزت۔ پمیشکا قاضی ءِ ہمک شعر تچک ءَ وانوک ءُ گوشداروک ءِ دل ءَ جاگہ کنت۔ آئی ءِ شاعری مہر ءُ محبت ءِ بنگپ ءُ سرحالانی آتراپ ءَ تریت۔ آ کودک ءُ پاکیں مہر ءَ بگر تاں جوزگاں چہ سرریچیں مہر ءِ جتا جتائیں رنگاں شاعری ءِ پوشاک کنت۔ مہر ءُ محبت ءِ باروا قاضی ءِ شاعری ایوکا لیکہ ءِ لکڑی ءِ بزاں دائرہ ءِ تہا بند نہ انت، بلکیں آ بنی آدمی سیادی ءُ ہمگرنچیانی گاریں بندیک ءِ سرا شوہازگ ءِ جہد ءَ کنت۔ قاضی ءِ نگاہ دائما وتی عہد ءِ چاگردی ءُ راجمانی ندارگانی سرا ایر ات۔ آئی ءَ وتی شعری بودشتاناں کارمرز کنان ءَ چاگرد ءِ نابروبری، ظلم ءُ بے انصافیانی باروا نبشتہ کت۔ قاضی ءِ شاعری ہچبر آؤٹ ڈیٹڈ نہ انت۔ ہر وہد ءَ قاضی ءِ شاعری ءَ کہ وانئے گوشئے آ مرچیگیں جاورانی باروا گوشگ ءَ انت۔ مبارک قاضی ءِ اولی کتاب زرنوشت جون 999 ءَ چاپ بوتگ ءُ دومی رند ءَ 2007 ءَ آئی ءِ دومی ایڈیشن چاپ بوتگ۔ گیشتر شعر 980 یا چریشی ءَ پیش یا کمو رند ئیگ انت، بلے بچار کہ قاضی چنچو نوک انت۔ اے زرنوشت ءِ یک دو شعراں کہ مہر ءِ پڑا کہ ہونیں ارساں چارگ لوٹے بیا، روکیں دلانی ہاسیں درداں مارگ لوٹے بیا۔ دگہ جاہے گوشی، گوں ہون سمبیاں زند ءِ راہسراں، گوں ہون سمبہیناں زند ءِ راہسراں، اگاں گلاب ءِ پل ءُ گل ہلاس بنت۔ یا کہ بر ءِ کہیر ءِ ساہگا دور چہ بہار ءِ نوبتاں، نشتگ ملوریں شاتلے چہ سال ءُ دراجیں مدتاں، بر ءِ کہیر ءِ ساہگا عہدانی دوراں یات کنت، نالیت ہزار گنجیں شپاں، گزان ءُ کوراں یات کنت۔ چو کہ بہار ءِ موسم ءَ گرانی ءِ سبزیں کہیر، نودانی نرمیں شنزگاں، بشامی ہوراں یات کنت۔ اے ترانگانی وہد ءُ پاس کاینت ءُ جنزنت ءُ گوزنت انگت، بلے بے چارگیں، بے تاگت ءُ دلوارگیں زند ءِ ابیتکیں ساہتاں، دور چہ بہار ءِ نوبتاں، نشتگ ملوریں شانتلے چہ سال ءُ دراجیں مدتاں، بر ءِ کہیر ءِ ساہگا عہدانی دوراں یات کنت۔ ءُ مرچی قاضی چی گوشیت؟ گوات ءِ دروازگ ءِ در بند نہ بی، تئی زہیر موسم ءِ پابند نہ بی، داں تئی ارواہ ءِ ضیا دست مجن انت، قاضی ءِ گوشتگیں پربند نہ بنت۔ قاضی ماں شعر ءُ لبزانک ءِ پڑا یک انچیں عہدے ءِ نام انت کہ آسر نہ بیت۔ شمئے گوشدارگ ءِ منتواراں۔ History maker Balochi. باز باز منت۔